قرآن ٿو انسان کي انسان بنائي. قرآن ٿو الله سان بندن کي ملائي. قرآن ٿو انسان جي عظمت کي وڌائي. قرآن ٿو انسان کي منزل تي پڄائي. قرآن کي قرآن ۾ رب نور سڏيو آ. انسان ذات واسطي دستور سڏيو آ. قرآن کي قرآن کي سيني سان لڳايو ته مزو آ. قرآن جي عظمت سان نڀايو ته مزو آ. قرآن سان تقدير بڻايو ته مزو آ. قرآن کي سيني سان لڳايو ته مزو آ. قرآن پڙهو پاڻ ۽ ٻچڙن کي پڙهايو. قرآن سندو پاڻ کي ڪو رنگڙو لڳايو. قرآن جي حڪمن تي هلي شان وڌايو. قرآن جي دشمن سان لڙي پاڻ ملهايو. قرآن جي ناموس تي گهر بار لٽائي، قربان ڪيو پاڻ ڇڏيو سر به ڪٽائي، قرآن جي قرآن جي حرمت کي بچايو ته مزو آ، قرآن کي سيني سان لڳايو ته مزو آ، قرآن کي سيني سان لڳايو ته مزو آ. ڏاڍيان سبحان الله چئو. قرآن خدا پاڪ جي رحمت آ اسان لئه. قرآن پاڪ درس حقيقت آ اسان لئه. قرآن پاڪ راھ هدايت آ اسان لئه. قرآن پاڪ خاص شفاعت آ اسان لئه. قرآن پاڪ خاص آ فرمان الاهي. قرآن پاڪ خاص و احسان الاهي قرآن سندو قرآن سندو فيض پرايو ته مزو آ قرآن کي سيني سان لڳايو ته مزو آ. قرآن سندي آهي محبت به عبادت. اوهان عالم سڏايو ٿا، حافظ گهرايو ٿا، اها اوهان جي محبت آ، اهو اوهان جي محبت به عبادت ۾ شمار آ. قرآن سندي آهي محبت به عبادت، قرآن سندي آهي اطاعت به عبادت، قرآن سندي آهي تلاوت به عبادت، قرآن سندي آهي زيارت به عبادت. قرآن هر درد جو دارون ۽ دوا آ. قرآن آ ڪريم شفا به آ دعا به آ. ان ساڻ ان ساڻ دلي پيچ کي پايو ته مزو آ. قرآن کي سيني سان لڳايو ته مزو آ. مخلوق تي انسان کي وڌ شان مليو آ، انسان مسلمان کي ايمان مليو آ، ايمان مليو آ سچو قرآن مليو آ، قرآن مليو حشر جو سامان مليو آ. پو ٿورو نه اهو پاڻ تي ٿورو آ خدا جو احسان ٿيو پاڻ تي ڳورو آ خدا جو لاهي لاهي ته سگهبو ڪينڪي ڳايو ته مزو آ قرآن کي سيني سان لڳايو ته مزو آ. قرآن مليو پاڪ پيغمبر جي محابي قرآن مليو پاڪ پيغمبر جي محابي رهبر رسول هاشمي سرور جي محابي سرتاج نبي آخري انور جي محابي محبوب خدا شافيء محشر جي محابي نازل ٿيو نبي پاڪ تي قرآن مبين. آيو جو کڻي عرش تان جبريل امين. اهو نور اهو نور پنهنجي دل ۾ وسايو ته مزو آ. قرآن کي سيني سان لڳايو ته مزو آ. دنيا ۾ ڪو چوي ٿو مان ڊاڪٽر ٿيان، انجنيئر ٿيان، زميندار ٿيان. ڪو چئي ٿو سڪو پنهنجو مشين هجي ڏوڪڙن جي بس ويٺو ڏوڪڙ ڊونڍ ويٺو گڏ ڪيان. ڇو؟ الدنيا جيفة وطالبها ڪلاب، دنيا ڍونڍ آ ۽ ڪتا انهي جا طالب هوندا آهن. پر عاشق وري سڪو ٻيو ٿو ٻڌائي. چئي ٿو انهي سڪي ڍونڍ کي ڇڏ. دنيا ۾ سڪو پنهنجو ڄمائڻ جي گهرو ٿا. دنيا ۾ سڪو پنهنجو ڄمائڻ جي گهرو ٿا، دنيا ۽ آخرت کي بنائڻ جي گهرو ٿا، تقدير پنهنجي وري به ٺاهڻ جي گهرو ٿا، ابدي حياتي دوست پائڻ جي گهرو ٿا. پير پيغمبر بزرگ ولي سال ٿيا هليا ويا پر اڄ ڪلهه توهان اسان جا هزارين ماڻهن جا انهن جي مزارن تي به ميڙا آهن. روايتن ۾ تاريخ ۾ انهن کي ياد ڪيو ٿو وڃي. اها انهن جي ابدي زندگي آ، اسان اوهان جي لاء پر ابدي زندگي قبر واري آ، جي قبر جي سوڙهي ساميء کان به بچڻ چاهين ٿو نه، اصلي سڪو هٿ ڪرڻ چاهين ٿو نه، انهي جي لئه عاشق ٿو چوي. دنيا ۽ آخرت کي بنائڻ جي گهرو ٿا، تقدير پنهنجي وري به ٺاهڻ جي گهرو ٿا، ابدي حياتي دوستو پائڻ جي گهرو ٿا، او معبود فقط خالق اڪبر کي بڻايو ۽ رهبر رسول هاشمي سرور کي بڻايو، غيرن جي اڳيان سر نه جهڪايو ته مزو آ، قرآن کي سيني سان لڳايو ته مزو آ. سبحان الله چئو ته مزيدار مصرعو ٻڌايائين. قرآن ۽ قرآن جي ورقن کي چمي ڏيان. قرآن ۽ قرآن جي ورقن کي چمي ڏيان. قرآن جي آيات ۽ پارن کي چمي ڏيان. قرآن جي لفظن ۽ نقطن کي چمي ڏيان. قرآن جي زيرن ۽ زبرن کي چمي ڏيان. قرآن جي سورت ۽ جملن جو قسم آ. قرآن ڪائنات جي عظمت کان اتم آ. هيئن سان الف لام گهنڊايو ته مزو آ. قرآن کي سيني سان لڳايو ته مزو آ. قرآن جي عظمت جا سدا گيت تنواريو، قرآن جي برڪت سان دليون پنهنجون پيا ٺاريو، قرآن سندي نور سان قسمت کي سنواريو، اتحاد ڪيو پاڻ ۽ ٻيائيء کي ڌڪاريو. عاشق رسول شاعر تنهنجي شعر تان صدقو وڃان مرحوم علي بخش جمالي قمبر شهداد ڪوٽ جو انتهائي عاشق رسول شاعر سگهڙ ٿي گذريو آ ڇا ٿو چوي. قرآن سان تون نئون نينهن لاء جمالي نغما انهيء جي شان جا تون ڳاء جمالي ناتو به انهيء ساڻ نڀايو ته مزو آ. قرآن کي سيني سان لڳايو ته مزو آ. قرآن ٿو انسان کي انسان بنائي، قرآن ٿو انسان جي عظمت کي وڌائي، قرآن ٿو الله سان بندن کي ملائي، قرآن ٿو انسان کي منزل تي پڄائي. قرآن کي قرآن ۾ رب نور سڏيو آ، انسان ذات واسطي دستور سڏيو آ، قرآن سان تقدير بڻايو ته مزو آ، قرآن کي سيني سان لڳايو ته مزو آ.